خذ تتناسي حساب خذ تتعيسو تناسيحو تتعيسو تزحدق حديقو تزقدف قديفو تزقبر تغيرو تزفصم سناي مغبار سناي تفصيمو منبر دحارنا دحار نيو نسحات عسى منم تقام يخونه واغا يولي اوزي ون مرئي نيو ز علم زي سب بؤنت افتو زمهارو لغزي تتماهيرو يهو دقيم افتو سناي مغبار سناي زغورو لغزي دما يهم بأيمرو فليطو ترديو نسر حي نبر دس يولو اوغ افتو زمهارو لغزي تزي تمهيرو افتو زفلطو لغزي تزي فليطو افتو زردو لغزي تزي ترديو بالعبي واي انا زي تمهارخو زي فلطخو زي ترداخو زي تغنزو واي انا نابلنا تناسحه ناتطعاس زنبر منم تواغان يوم تغزي تحليفو حليفيدو بونت سلازي سب ثلاثه درجات نيو እዩ አሞ አለ ህፃናት ነህፃናቱ ብንባብ ክፈልጥ አለው አሞ አለ ወራዞት ምስጢሩ ደንብ ክፈልጥ አለው ክርዳ አለው አሞ አለ አይሮ ጊዜ ድማ ትዝፈለጦ ትተረድኦ ደንብና ፈለጥና ተረድአ ተመስገን ናበለን ፈጣሪኡ ዘመስግነሉ هوزي هوز علم زين هلنا زين يأيو دقيم زي وزين هلخا زقور خيو زفصم خيو سناي مقوارة سناي ناب من قست سماي أتيو نزال العالم بدستا زنبر خمز خنا مرأي يو مملكة يو نرأي زي نملكة زي زوزي أنا سقا بملو أو سقا تجميرو سقا زودا يو إحنا نقورة زلنا سقا بتشاي خنا حزن يعني منفس يوسف تنا منفس نيو نستوعله تتفاقيرو تتسانيو تتسماميعو زي بدنبي تسماميعو تتعايمو زنبر تخوينو زي فقر ايو مفقارو زي ايو او فقر خزي تحزله تتفاقيرو فقر نيو فقر منيو تلنا اسم እግዚአብሔር ፍቅሩ ተባዓል እግዚአብሔር ወዚ ዝተፋቀረ ወዚ ዝተሳነ ወዚ ደንብ ምስቡሙ ለሰብ ተሰማሚዑ ተጣዓይሙ ዝነብር ሰብ አውዚውን በደስታይ ዝነብር ነዘል ዓለም መንግስት እግዚአብሔር ውን በደስታይ ዝነብር አውዚ መፍቃር ምስናይ ንስም ማዕምጥ ዓማ ሐዲጉ ገዲፉ ናተጻለአ ናተጻበአ ናተባአሰ ናተሃወከ ዝነብር ተኮይኑ አውዚውን ንሪ ኣለና ኢና አውዚ በዓሉስ ሁከት የውዚውን ሲኦልዩ ገሃነም እዩ ድሓሩን ናብ ኩነን የገሃነም ዘውር ድዩ አውዚ ዘይተገለጸ ነገር አውዚ ዘይተፈለጠ ነገር የለይ ትናድሓር ዝመጽእ ዕሩውን አውዚ ደስ ዘብል ተገይሩ ንየይደ ደስታ ደስ ደየቡለለይ ንትሰብ ዝሕዝን ተገይሩ ላይ ሓዝን ደለይ زخبر تغيرو يخبر دلي زحسر تغيرو يحسر دلي نسماي من رأيو زبل سبب عشائيو أو سماي تيخدنا قنا وزين هلنا ناي من قست السماي نورو نابرا أوزين يعرونو ناي قهنم نورو نابرا أوزين يعرونو ويمك أودو خوين واتدس زبل زلو تفسان ولا زلنا منفسيو أوزي بقبري قلت اللمبر منفسيو أم من قست እግዚአብሔር ግን ፍጹም ደስታ ከምዘሎስ መርአይ መመልከት እዩ ተዝሐዝን ደማ አውዚ ምንም ንሪኦ ኣለና ኢና አውዚ ሓዚኑ ነይሩ ደስ ዘይብሎ ደስ ኢልዎ ነይሩ ዘይሐዝን የለይ ሓልፍሎ ንሪኦ ኣለና ኢና ኣብ ገሃነም ግን ንሓዘን ቦታ እምበር በቃና ደስታ ከምዘይኮነ ዝገልጽ እዩ ስለዚ ሰብ ፍሉይ እዩ فلينا عسرت ጊዜ ንጋገሮ ዘለና ሰብ ከም እጽዋት ከም እንስሳት يخوني ኣብ እጽዋት ኣብ እንስሳት ሓላፍነት ምስተጠያቅነት የውሎሚ ኣብ ሰባት ግን ሓላፍነት ምስተጠያቅነት ዘለና ሆኖን እግዚአብሔር ንክንገልጽ ንሃልወት እግዚአብሔር ንክንረጋግጽ ዝተፈጠርና ሰበስናለን ንክንተሃናነጽ ሲሉ ሓደ ከፍርሶት አይኾነስ ሓደ ዘሃንጽ ነገር ክናገር አለው ደስ ዘብል ነገር
كسب نسب كخور الله بالويتو بعلو يسوع كريستوس نسب صبوق غورو سوون صبوق يغورلكم نسب إيد نسألو سوون إيد نسألكم نسب فتو سب يفتوكم يوزي تغيرخا دستا أيونيو ኮይኖና የመንግስት እግዚአብሔር ዝገልጽ እዩ ትኑሮ ትናብራ ያው ጽሉ ሓደ ንሓደ ዘፍርሶ ሓደ ዝሓደ ጽሉ ዝሕዝኖ ተኮይኑ ግን ሓዝኑለው ዚ ሓዚኑ ይዓርፍለይ ጻላ አሉ እዩ ጻባ አሉ እዩ ባአስሉ እዩ ዝኑሮ ዚ ዝናብራ ዚ ናሰይጣን ኑሮ ናሰይጣን ናብራ እዩ ሰይጣን ምስ እግዚአብሔር ዝተጻበ ዝተባአሰ ከም መንግስት እግዚአብሔር ዝወፀ ሰማይ ነይሩ ቦቱ ነውዚ ዝተደብረየ ኑሩኡ ሓሳር ተዋርዶ ዘለዓለም ድንጋጺ ፍርሒ ራዕዲ አይፍለየ ዝዩ ኑሩኡ ሰይጣን ናሰይጣን ዝገብር ሰውን ከምኡ ብሙሉእ እኩይ ምግባር እኩይ ዝገብር ሰብ ድንጋጺ ፍርሒ ራዕዲ ስለና ሓፈረ ናተሸቁረረ ينبر زحفرو زشقرورو زلو غورن بر فطرت يخوني فطرت ما من خمسه فصوم من خمسه ملو نسب زتوهابه من فطور يتوهابي فطرتو بنت اسمه تغوارون هنا زفطرنا بإيسوس كريستوس لمغواره سناي استفطره خمسه عبي خمسة بالعول خمسة وخور يلي علم وين تخنا بناس سب بمخانو أو زهلو يهلو موتو مسلو يكبرلو يتحلولو سوون زي فليتوس سب بمخانو مسلو موتو يكبر يتحلو أو زهلو يهلو أو زخد يخد سب ودك زيابيريو خبرلو بسلام كنبرلو بغورو زمصا خمغورو اجيما زوارد غبر يكوين زحسر غبر يكوين زصقم غبر يو تزصقم زحسر زوارد زلو زلخو اكو مغبار اكو يو بغورو زمصا غن خمغورو اوزي خمو يو افت زمص عالمون وا እግዚአብሔር አምላክ ጽቡቅ ገወሩ መጸበቅ ስለዝኾነ أوزي تصبقكم أو سماي ونخمو نو صبوق بوتانا بمنجست سماي تأتو زحمقني أيو يلو نجيرنا أوزي تحميكم بذا صبق تزايد في هو تحمق أوزي حميكم نهلكم موت تمصيو دحرو موت زجبر نجر يلي موت مودع تأيو زعلم زي بونت صبوق يو بمعنى إذا حمق زلنبر صبوق صراحة نكن نسرحلو تفتر على منبر حما نكن نسرحلو تفتر على يخوني بإግዚአብሔር صبوق يو انت بسابقن خمس جوار خلو صبوق تجرخا صبوق ده متصلي رجع صلو نريد دلناي ما تجرخون تستجبر يزخون سلوزي بقنا سب و صبوق انبر حما كناجر يولي صبو صراح كسرح مبار حما صراح كسرح يولي تسرح وس خوان الاخونه ويصع ابي نجر ما افكمو كوافهم سي حما ايوصع توصيس خوندلي يتغير ديو تبردلي بنت زغور خايو يزخون كنو صبو تغير خاص مصبق እዩ ኮንሎ ንሪኦ ኣለና አይና ሕማቅ ተገርካውን ምሕመቅ እዩ ስለዚ ብእውነት ነቲ ሕማቅ ብጽቡቕ ንስዓሮ ነሸንፎ እዚ ንኽገልጽ የኣምላክ ሰው ኮይኑ ኣብዚ ዓለም እዚ ናተመላለሰ ናተንቀሳቐሰ ዝመሃረ ዝሰበኸ ንዝቁም ነገር እዚ እዩ ኣምላክ ዝኣክል ሰው ኮይኑ ንሰብ ኢሉ ደኺሙሉ እዩ ፈጣሪ ወልደ ማርያም ኢየሱስ ክርስቶስ ንብሙልኡ ሰብ ዝኾነ ደግም መጸበቒ ግብሪ እዩ ተዝግበር ገይሩ ግበሩ ኢሉ
تمحمق جن حديقو أيو قديفو أيو حديقو أيو حدقو قديفو أيو قدوفو زولا زي تزي قديفنا تحمق تزي حديقنا أو زي ودألو تنقرات وين ووزي دنبتو صبوق مسأبقي تغير خيوس أوزيس يرقاقص له قلص له صبوق زقبارة بمول دقيم ناو صبوق منقست اكزيابير خمسو عطو ما زقبارة دما كنن يجهنم خمزولو ناتو صبوق زولا زلخون حول على سب يزقبر زفتسه نسب نفتو يابير مفكر يسب خمسو خنا سب دما مفكر يسب سب السنة تفاقرنا أينا مفكر يعني اكزيابير خمسو خنا نقلص مبر سب السنة نسألا نبعاس نتهاوك تخوينا أما قرنا نجهر نقلصو እግዚአብሔር ፍቅር ይላልና እና ተጻላና ጽልእን ሰይጣን ይገልጽ ፍቅሩን እግዚአብሔር ይገልጽ በተለይ ፍቅር ዝባል ተፋቅሮት ሰው ፍጹም ህግ ውእቱ ፍቅር ታሊናሲ ስሩ ፍቅር ዝባልስ ፍጹም ህግ እዩ ደም ቢሰበስና ንከይን ፋላለ ንከይን ባታተን አሳሪ ጠማሪ ሓደ ገባሪ ፍቅር ስለዝኾነ ፍቅር ያህልወና ፍቅርና ጠፍአ ይናው ጽልእና ኸድና ንፈላለለና ንበታተን ለና አም ብትታን ሀብት የለይ ድኽነት እዩ ዘሎ ኣብ ሓደ ምዃን ግን ሀብተሎ ሓድነተሎ ሰላም ኣሎ ብሙሉ ጽቡቕ ኣብ ፍቅሪ ይዝርከብ ብእውነት እዚ ካብ እግዚአብሔር ዝመፀ ምዃኑ ንረዳ እግዚአብሔር ባዕሉ ስመ እግዚአብሔር ፍቅሩ ውእቱ ኢል መጽሓፍ ከም ዝነገረና ኣብ ፍቅሪ ተሃሊና እግዚአብሔር ንገልጸለና ንሃልወት እግዚአብሔር ንረጋግጸለና ደቂ እግዚአብሔር ምዃንናውን ንፍለጥለና ብዙ እዩ ዓለም ክፈልጠና ክፈልየና ዝኽእል እምበር ንጻላ ምስ ዝበኣስ ንበኣስ ተኾይና ንሰይጣን ዝገልጽ ስለዝኾነ እዚ ፈሊና እዚ ዝፈሊ እዩ ሰብ ለባም እዩ ክበሃል ዝኽእል እምበር እዚ ተዘይፈልዩ ና ለባም ተጻራሪ ሃሳስ ዓሻ እንዮ ሃሳሳት ዓሻታት ኣይንኹን ንክንፋቀር ረድኤተ እግዚአብሔር ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ላዒሉን ዘጀመረና ጀሚሩን ዘፈጸመና ንእግዚአብሔር ክብር ምስጋና ይኹን።